السلام عليڪم. پنج رنگن جا نالا. اڇو، ڪارو، سائو، ڳاڙهو، نيرو. اڇو، ڪارو، سائو، ڳاڙهو، نيرو. اڇو، ڪارو، سائو، ڳاڙهو، نيرو. پيارا ٻارو، اڄ اسان سماجي اڀياس پڙهنداسين. سماجي اڀياس کي جاگرافي به چئبو آهي. جاگرافي جي معنيٰ آهي ڌرتيء جي خبرچار. سوال، اسان ڪهڙي ديهه ۾ رهون ٿا؟ جواب، اسان هاڻي جيڪو جنهن ديهه ۾ رهندو انهي ديهه جو نالو کڻندو ۽ پوء اڳتي ٻڌائيندو. اسان مبدرو، موسيدرو، ڪمالدرو، جيڪو هن جو هوندي ديهه ان جو نالو کڻي چوندو اسان ان ديهه ۾ رهون ٿا. هن وڊيو کي لائيڪ ڪندا، شيئر ڪندا، فالو ڪندا، يوٽيوب تي سنڌي ايجوڪيشن 92 کي فالو ڪندا.